au sein de Taïsir, nous avons une association qui est Taïsir Conseil, au sein de laquelle nous avons plus de technicité, où nous accompagnons les gens sur le terrain. Donc l'équipe de conseillers élevage que vous avez vu aujourd'hui, c'est le personnel de Taïsir Conseil. Et donc là, c'est là où je disais tout à l'heure, nous rentrons dans le cœur de métier, où nous donnons des conseils pratiques dans le métier de l'éleveur. Donc le projet est sorti de l'idée d'Élise Danone, انه نقطروا ونكونوا الفلاح الصغير. علاش؟ خاطر في تونس السيكتور تاع الحليب متكون من 95% من الفلاح الصغير، يعني سي ان سيكتور تري فراجيل. لا قدر الله يجي عام صعيب ولا ظروف مناخيه معناتها صعيبه برشا، ينجم الفلاح يتخلى على السيكتور هذايا وتكون معناتها ونرجعوا من اللي كنا في اللوتو سوفيزونس ونرجعوا نلوجوا في انتاج الحليب. En fait, au départ, quand on a lancé le fonds, on a fait un appel au projet et la Tunisie, l'équipe tunisienne, a été le premier à répondre à cet appel. Et on a financé ce projet par le fonds Écosystème, qui est un fonds d'intérêt général qui permet de répondre à un enjeu business et de renforcer notre business dans les pays où interviennent nos filiales et en même temps qui crée une valeur sociale importante pour les communautés locales, dans le cas de Halbina, pour les fermiers, en les rendant plus résilients, en leur donnant de l'expertise et en rendant leurs exploitations plus pérennes. Le مشروع عليه 3 سنين ماهوش مشروع جديد خاطر مشروع يتعمل على لون تيرم سي با دو كور تيرم اذا خاطر في التقنيات الجديده يلزم شويه وقت. اليوم بعد 3 سنين شفنا الفلاحه اللي يشملهم المشروع اللي يمثلوا اليوم 1500 فلاح واللي من هنا العامين الاخرين عامين اخرين باش نوصلوا ل 5000 فلاح. بالنسبه لنا احنا كديليز دانون ولا حتى بالنسبه للمجامع اللي نتعاملوا معاهم احسن اكثر حاجه اللي بالنسبه لنا احنا مهمه انه الفلاح يكون سوليد باش يواصل. اليوم رينا النتائج بعد 3 سنين، يعني شفنا الانتاجيه كيف تحسنت، الانتاجيه تحسنت، ضغط على التكاليف خاطر تشوفوا التغذيه هي عندها تكاليف كبيره. اليوم بالضغط على التكاليف اللي وصل للفلاح ولا ينجم يسدد الديون نتاعو، ونجم الفلاح يحسن المدخول نتاعو، ينجم الشباب يرجع للسيكتور هذايا خاطر شفنا عزوف كبير، شفنا شباب معناتها يخلي السيكتور هذا ويمشي يهبط العاصمه ولا يمشي لبلدان اخرى ويحب يهاجر. دونك اليوم نحن متفائلين اللي فما شباب من المناطق الداخليه رجع معناتها للميدان تربيه الابقار، وهذه حاجه معناتها مهمه ياسر. احنا بدينا في الكيف ومن بعد تعدينا المرناقيه دونك سيدي ثابت، ومن بعد مرناق ثم نزل تميم وجندوبه، دونك هذوما 1500 فلاح انكادغي اكتويلمون.